سبسکرائب کرو اسلم ساگر کو سا یوٹیوب چینل کو, دباؤ بیل کا آئیکن تاکہ آپ کو روز کی ویڈیو وقت پر. فائنلی ادا جوان سارا او چاہ گی دی اندے وے, او دیکھو سموسا, او چاہ گی دی اندے وے سموسا جی پہ دے ڈھونا آخیں سموسا جی پہ رکھی ودے کیا کیا تھے پہ رکھے سموسا وے دلیلا کیا میں ہاں ہاتھ جے سارا ہاں بتا ہی دے اتے رکھی آنے ہاتھا اے چاہے مجھے جرا چاہ پینے سارے کلو آپ اس وقت چاہ پلے سمسا مخلوقات پوے ساری کٹے بیٹھی ہے مسجد آسے پاسے بولا حدیقہ جول پھر پھرتے کیا ہاں اچھا دوستو این ٹائم اس بہ اتنا نہیں سہ سکتے کیونکہ بہو ساری مخلوقات بیٹھی ہے این بوا دی وجہ کولو بالکل بھی اتنا نہیں سے بہ سکتے اساں کوئی انج جا وین دے دے سے ون باندھے سے گپ شپ لے سوں چائے وی پی سوں تے جتھاں سموسا بھی کھو سوں جتھا کوئی نہ ہو سی روٹی کان بھی کھا دی کیا کھا دی سے بھائی روٹی کھا دی سے یہ ضروری ہے آیا پی میں ڈھولا واقعی یہی پستان والا سموسہ ہن ہن ہوں وے ہندے مردے کیوں مروں وہ کتاب ہاں نہیں او دے دی اپنا جان آؤ پیچھے مولی کو دیکھ لینا چٹ تو بہو کولو باندھ پر باندھ میں اچھا ذرا نزدیک دیو دوستوں کو آواز کیویں ویسی بارے اپنا جیرا بوا آئی ودیے ادا یہ آگ سے غریب ان حق ہم سائیں دا خیال رکھن جیرا شودا یو ہے پہلی اسا ویڈیو یہ ہی گالوں بنائی ہے اسا ہے کہ سادا بڑا بیٹھے سردار انعام اللہ بھائی جان توری گال بالکل ٹھیک ہے اسا پہلی ویڈیو بھی بنائی ہے اسا ان دوستاں کو یہ کو جائے کہ اسا ہے کہ ادا اسا ہندے دے دے بیٹھے ادا ہندا دے دے بیٹھے دوستو اسا پہلی ویڈیو بھی یہ گالوں بنائی ہے اسا ہے کہ دوستاں کو تے لہذا حق ہم سائے دا خیال کیتا کرو تے نال لین دا جڑے جاڑی لین شو دے او نہیں کر سکدے انہاں دا خیال کرے سو تے ساڈی دوجی ویڈیو این مسئلے دے تے بنی ہے این دے تے بنی ہے اساں دوستاں کو ولا ریکویسٹ کرنے پے ہاتھ بعد کے ریکویسٹ کرنے پے حق ہم سائے دا خیال کرو اپنی صحت دا خیال کرو اور باہر بالکل نہ نکلو تو اگو دکھا لیا سے چار چار اٹھ اٹھ بندے سارے اکٹھے بیٹھ رہے ہیں مہربانی کیتی کرو اکٹھے نہ بو
تے حکومت کیوں سارے بارے آ دیے سارے یو کرن دی کیویں بھائی جان ایویں ہے گل صحیح ہے صحیح ہے واجے سارے بھلے خاطر سوچ نہیں ہے سارے سے یاد کر تو سارے سے جو بھائی جان باقی ہے ایویں گل صحیح ہے نا پر رہے بابا پر رہے پر رہے دیکھو کیڑا وقفہ ہے بیٹھوں جی اللہ دے دوستو اج دی ساری ویڈیو دا ایو آغاز ہے انشاءاللہ دوستاں کو آکسو لائک شیئر دا تو آکسو بابا پر رہے بہو دیکھو ملہٹے مار بہو اپنا اللہ دے بندے لائک سارے چینل کو لائک شیئر کرے سن اور کمنٹس کرے سو دوستو سکو دسے سو تو کو ساری ویڈیو کیویں لگدی ہے السلام علیکم